خبرن اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون محمد سفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ ۾ پي ايس 77 تڪ سيوهڻ جي پيپلز پارٽي جي نامزد اميدوار اڳوڻو وڏو وزير سيد مراد علي شاهه جي آجيان ۾ پي پي ضلعي صدر اڳوڻو M P A Syed Asif Ali Shah ۽ Syed Shahzad Haider Shah Sabzwari جن جي ميزبانيء هيٺ پيپلز پارٽي جي تاريخي ڪامياب جلسي ۾ هزارن جي تعداد ۾ ماڻهن شرڪت ڪئي. جلسي گاهه ۾ پيپلز پارٽي پي ايس 77 سيوهڻ جو اميدوار جلسي جو محبوب اڳواڻ ۽ اڳوڻو وڏو وزير سيد مراد علي شاهه اسٽيج تي پهچڻ تي وڏو شاندار استقبال ڪري خوشيء مان آتشباشي ڪئي آتشبازي ڪئي وئي ۽ جيئي ڀٽو جيئي بلاول ڀٽو جيئي سائين مراد علي شاهه جيئي سائين آصف علي شاهه جا زوردار نعرا پڻ هنيا ويا. ان موقعي تي سيد مراد علي شاهه، سيد قادر بخش شاهه عرف حاجن شاهه، اڳوڻو M N A Sardar Sikandar Ali Rahpoto, P P ضلع صدر سکر اڳوڻو M P A Syed Javed Ali Shah, Muhammad Saleem Bajari, Aman Ullah Shahani, Syed Hadi Bakhsh Shah, Syed Ali Raza Shah Sanai, Muhammad Saleh عرف شمن راهپوٽو ۽ ٻين ڪيترن معززين جلسي ۾ شرڪت ڪئي. جيئي سائين مراد علي شاھ جيئي سائين آصف علي شاھ. سائين آصف علي شاھ يارن جو يار آهي سياست جو بادشاھ سياست جو بادشاھ ماڻهو ڪنڌار آهي سيد آصف شاھ ماڻهو ڪنڌار آهي. ڀڄي وڃ تون مخالف، ڀڄي وڃ تون منافق. اچي ويو سائين مراد علي شاهه، جيئي سيد.